अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। मेरे भाइयों और बहनों, आज मैं आप सब के लिए एक ऐसा अमल लाया हूँ जो बहुत ही आजमूदा और मुजर्रब है। ये ख़ास घर और जिस्म के असरात निकालने का दम है। अगर आपके घर में बेसुकूनी, बेबरकती और बेइत्तिफाकिया, मेरा मतलब है कि घर के लोगों का आपस में ना इत्तिफाकिया, बीवी और खावंद के बीच में नाराज़गियाँ और लड़ाइयाँ, और वालिदैन और बच्चों के माबैन ना इत्तिफाकिया, और अगर आपके जिस्म में कई बीमारियाँ जैसे शुगर यानी डायबिटीज़, ब्लड प्रेशर, डिप्रेशन और भी कई बीमारियाँ, और बदन की दर्द, दिमागी परेशानियाँ, तो ये सब कुछ नज़र बद और हसद और जादू और तावीज़ की वजह से भी हो सकता है। आप सब ने ये दम 40 दिन तक हर रोज़, चाहे सुबह हो या शाम, किसी भी वक़्त सुनिए। घर के असरात निकालने के लिए ज़रूरी है कि आप इस दम को एक बार ज़रूर घर में बाआवाज़ चलाएं, और जिस्म के असरात के लिए आपने भी इसको एक बार ज़रूर सुनना है। आप 40 दिन बिला नागा सुनिए, फिर इंशाअल्लाह ताला 40 दिन के बाद खुद ही कहेंगे कि वाकई में मैंने जो कहा था वो सच था। 40 दिनों के अंदर आपके घर और आपके जिस्म के अंदर जितने भी किस्म के असरात होंगे, वो सारे के सारे अल्लाह रब्बुल इज़्ज़त के फज़ल व करम से ज़रूर बज़रूर ज़ाया हो जाना है इंशाअल्लाह ताला। मैं फिर आप सबसे दरख्वास्त करता हूँ कि मैं आप सब भाइयों और बहनों के लिए बहुत मेहनत करता हूँ और आपके लिए बहुत ही मुजर्रब दम हाजिर करता हूँ। गुजारिश है कि मेरे चैनल को लाइक और सब्सक्राइब ज़रूर करें ताकि मेरी भी हौसला अफजाई हो जाए और मेरी हर आने वाली वीडियो आप सबको बआसानी मिल सके। जज़ाकुमुल्लाहु खैर। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन, अर्रहमानिर रहीम, मालिकि यौमिद्दीन, इय्याका नअबुदु व इय्याका नस्तईन, इहदिनस सिरातल मुस्तक़ीम, सिरातल लज़ीना अनअमत अलैहिम गैरिल मग़दूबि अलैहिम वलद्दाल्लीन। وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. ألف لام ميم. الله لا إله إلا هو الحي القيوم. اللهم إني أسألك بأنك لا إله إلا أنت، لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم إني
أسألك بأنك لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم إني أسألك بأن لك الحمد لا إله إلا أنت الحنان المنان بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام يا حي يا قيوم لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. يا أرحم الراحمين يا ذا الجلال والإكرام يا سامع يا مجيب يا الله يا سامع يا مجيب يا الله يا سامع يا مجيب يا الله يا عزيز يا الله يا عزيز يا لا إله إلا هو عليه توكلت وإليه المصير. يا قدوس أسألك أن تصل على محمد وعلى آل محمد وأن تغفر لي ذنوبي وترحمني وتتوب علي وأن تقضي حاجتي وتكفي محماتي وتستجيب دعوتي وتقبل عباداتي برحمتك يا أرحم الراحمين. اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك
وأنا على عهدك ووعدك ما استطعت وأنا على عهدك ووعدك ما استطعت وأعوذ بك من شر ما صنعت أعوذ بك من شر ما صنعت رب اغفر لي وتب علي إنك أنت التواب الرحيم أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه لله ما في السماوات والأرض إن الله هو الغني الحميد رب اغفر لي وتب علي إنك أنت التواب الرحيم أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه لله ما في السماوات والأرض إن الله هو الغني الحميد يا رزاق يا وهاب يا رزاق يا وهاب يا رزاق يا وهاب بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر الله الودود الله الحميد الله الكريم الله الرحيم الله الصمد الله اللطيف الله الهادي الله الرشيد الله الغفور
الله الودود الله الحميد الله الكريم الله الرحيم الله الصمد الله اللطيف الله الهادي الله الرشيد الله الغفور الله الودود الله الحميد الله الكريم الله الرحيم الله الصمد الله اللطيف الله الهادي الله الرشيد الله الغفور. بسم الله الرحمن الرحيم. زين للذين كفروا الحياة الدنيا ويسخرون من الذين آمنوا والذين اتقوا فوقهم يوم القيامة والله يرزق من يشاء بغير حساب. زين للذين كفروا الحياة الدنيا ويسخرون من الذين آمنوا والذين اتقوا فوقهم يوم القيامة والله يرزق من يشاء بغير حساب. لله ما في السماوات والأرض إن الله هو الغني الحميد. لله ما في السماوات والأرض إن الله هو الغني الحميد. لله ما في السماوات والأرض إن الله هو الغني الحميد. قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء. قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب. قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير.
تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. يا رزاق يا وهاب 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 يا رزاق يا وهاب. بسم الله الرحمن الرحيم. ومن الأنعام حمولة وفرشا كلوا مما رزقكم الله ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. ومن الأنعام حمولة وفرشا كلوا مما رزقكم الله ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. بسم الله الرحمن الرحيم. واذكروا إذ أنتم قليل مستضعفون في الأرض تخافون أن يتخطفكم الناس فآواكم وأيدكم بنصره ورزقكم من الطيبات لعلكم تشكرون. واذكروا إذ أنتم قليل مستضعفون في الأرض تخافون أن يتخطفكم الناس فآواكم وأيدكم بنصره ورزقكم من الطيبات لعلكم تشكرون. يا غني يا رحمن يا غني يا رحمن يا غني يا رحمن يا غني يا رحيم يا غني يا رحيم يا غني يا رحيم يا غني يا رحيم. أسألك باسمك العظيم أسألك باسمك العظيم الأعظم أن ترزقني رزقا واسعا حلالا طيبا برحمتك يا أرحم الراحمين. أسألك باسمك العظيم الأعظم أن
ترزقني رزقا واسعا حلالا طيبا برحمتك يا أرحم الراحمين. أسألك باسمك العظيم الأعظم أن ترزقني رزقا واسعا حلالا طيبا برحمتك يا أرحم الراحمين. يا غني يا غني يا غني يا غني يا غني يا غني حسبنا الله ونعم الوكيل. حسبنا الله ونعم الوكيل.